هاء ڙي هاء قسمت، ڪاٿي وڃي اڙايئي. هو مان وارو مڙس، نيرن ڪري وڃي ٿو ته ڪا خبر ئي ڪانهي ڪا. صبح جو نڪري، رات جو گهر موٽي. ۽ هو وري کڳو، کڳو نيرن ڪري نڪري ٿو، سڄو ڏينهن وتي ٿو، رنن جي دروازي تي بيهندو، روس روس ڪندو، ڪڏهن جاڙيء جي دروازي تي، ڪڏهن بصريء جي دروازي تي، ڪڏهن ڦيريء جي دروازي تي، ڪڏهن افريء جي دروازي تي. اچي ڦاٿي آيا هنن ڪنن نڪمن. ڇوري، ماني ڳڀو به ڏيندينء ڪين رڳو ائين ٻهاري بيٺي ماٽيندينء؟ ڳالهه ٻڌ، شڪل چڱي نه هجي ته ماڻهو ڳالهه چڱي ڪري. ڇوري هوندي تنهنجي ڀيڻ، ڇوري هوندي تنهنجي ماء، ڇوري هونديون تنهنجي اهي چارئي جيڪي زالون ماري چڪو آهيان، ڇوري هونديون پورو تنهنجو خاندان. ڳالهاء تميز سان. جي ماني کارائي نه مان بک ٿو مران. ماني کارائي نه مان بک ٿو مران. گهر ۾ نه اٽو، نه ڀاڄي، نه مرچ مصالحو. باقي ديڳڙيون پيون ٿي چئين ته اهي منهن تي مليائين، چئين ته اهي منهن تي مليائين. اهڙو ٿو ٽاٽوڙو ڄائين جو ڪنن مان ٺڪاء نڪري ويندئي. پاڙي وارا اهي ٺا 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 ٻڌندا. ها. الله جو شان، هي گول پٽ مان کي وري چنبو هڻندو. وري پاڙي وارا منهنجو دانهون ٻڌندا. اڙي اهڙو ائين گهٽو ڏينديمانء ته کڙيون به نه هلنديون. ٻي ٻي. ابا ڇڏ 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 ابا ڇڏ ڇڏ. ابا ابا بي بي ابو ابو چئي هي آ ڪنهن کي چوان ٻئي هڪ جهڙا آهيون لٺ کي ابو چوان توکي چوان ڀل ٿي ويندي آ او ابا هي ڇا ڪري ڇڏيئي ماري ڇڏيئي اڙي اسان جو ڪمائيندڙ ڀاء ويو ڙي ابو هي ڪمائي پي هي اسان کي کارائي پي هي هاڻي ته ڏس گوگڙو به نٿو هڻي ڙي ڀاء ڄائي اڙي اهي ڀاء هلي ويو بابا يار هي پيء آ پيء جو ته پٽ ئي ناهي ڪو سڀايو. اڙي اڙي سراب ڀڄ ڀڄ پوليس ۾ وڃي ايف I R داخل ڪرايا ته هن رن جيڪو آ تو پنهنجي مڙس کي ماريو آ. او با مان مڃان ته وڃان ڪاڏي اڙي اندر ۾ باهه لڳي پئي آ مان ايمبولينس گهرايان ڪن فائر برگيڊ گهرايان ادي کي کولو ڏيان ٿاڻي تي ايف I R ڪٽايان مون کي ٻڌاء ته مان ڪاڏي وڃان ها ڄائي.